አገልግሎት ቴሌቪዥን ኤርትራ መደብላል ጥበባቲ ሰላም ከመይጥኒ ኩብራትን ኩብራንን አይሎም ይተስተና አቋንቋ ዝምልከት ኮኒው አብዚ ያብ ስቱዲዮና ድማ ፕሮፌሰር የማነ ግርማጼን ተረኪቦም አሉ። ፕሮፌሰር የማነ ግርማጼን ከምዝፈለጥ አብ አውዲ ጋዜጠኝነትን ስነ ጽሑፍን በአቢ ድማ አቋንቋ ጉድስ ኮይኖም ስተፋላሌ መጽናዕታዊ ጽሑፋት ስተፋላሌ አንቀጻት በአቢ ድማ አበይቲ ናይ ቋንቋ መጽሐፍቲ ዘሰናዱ እዮም። ከምሁር ናይ ፖለቲካዊ ወይ ድማ ስነ ፍልጠት ፖለቲካ ኢንተርናሽናል አፌርስ ድማ ብሓፈሽኡ ኣብ ጋዜጠኝነትን ህዝባዊ ርክባትን ከምኡ ድማ ደራሲ ኮይኖም እዮም ዝሰርሑ። ነዊሕ ዓመታት ድማ ኣብ ሓያል ስራሕ ናይ ቋንቋ ተፀሚዶም ርከቡ። ዝተፈላለየ መፅሓፍቲ እውን ናብ ህዝቢ ኣቕሪቦም ኣለዉ። ንገዛእ ርእሱ ዝምህረሉ ብዝቐለለ መገዲ ነብሱ ክዕቢ ዝኽእል ዝኾነ ሰብ ብዘይ ሓገዝ ንፅሬት ቋንቋ ከምኡ ድማ ኣብ ዝተፈላለየ ቅልል ብዝበለ መገዲ ንውርፁ ፀፀሓሓፋ ዝምልከት ኣስተዋፅኦ ዝገበሩ እዮም። ናይ ሎሚ ትኩረትና ኣብ ስራሕቶምን ኣብ ቋንቋን ዝምልከት ክኸውን እዩ ምክታልኩም ንዕድም ፈለማ ፕሮፌሰር የማነ ግርማጼን የመስግን። ብምቕፃል ማህደረ ቃላት መሰረት ወይ ድማ ሓደ ካብ ኣገደስቲ ባእታታት ናይ ቋንቋ እዩ። ማህደረ ቃላት ክንብል ከለና ነዚ ቋንቋ ስለዝወስተና ምስ መፅሓፍትኩም እውን ክተኣሳሰር ስለዝኽእል ፈለማ እንታይ ማለት እዩ? ንምንታይ ይጠቅም? ዓይነታቶም ከኢልና ንፍልም። ኣቐዲመ ንሚኒስትሪ ዜና ኣመስግን ነዚ ዕድል ስለዝሃብኩምኒ ከምኡ ኢል ንዓኻ ተስፋኣሎም ጫሬ ካብ ልቢ ኣመስግን ቀኒለይ ድማ ኣብል ናብ ማህደረ ቃላት ክንብል ከለና እቲ ቃል ካብ ግእዝ ዝመፀ እዩ። ማህደር ማለት ድማ መእከቢ ፀብፃባ ኣድዮም ፅሑፋ ኣድዮም ማሕበሬታት ኣድዮም ንእክበሉ እዩ። ሕጂ ማህደረ ቃላት ክንብል ከለና ግን ብፍላይ ናብ ቋንቋ ዘተኮረ ክንዛረብ ስለ ዘለና ኣብዚ ማህደረ ቃላት ንብሎ መፅሓፍ ተፈላለዩ ቃላት ኣለዉ። እዞም ቃላት ብግቡእ ተሰሪዖም ትርጉሞም ኣጠቃቅሞኦም ንኣብነት ከም ቅፅል፣ ግሲ ዝኣመሰሉ ንረክበሉ እዩ እቲ ማህደረ ቃላት ዝበሃል። ኣብ ሃገርና ብዙሓት ሓያሎ ማህደረ ቃላት ኣለዉና። ትግርኛ፣ እንግሊዝ ኣለዉ፣ ትግርኛ ብትግርኛ እውን ኣለዉ። ኣብዚኣቶም ኣብ ቃላት ኣብ ዝደልየሉ እዋን ኣብ ተፀገምናሉ እዋን ካብኣቶም ካብቲ ተቐሚጡ ዘሎ ወይ ተመዝጊቡ ዘሎ ብምውሳድ ተፈላለዩ ፅሑፋት፣ ኣንቀፃት፣ ተፈላለዩ ጉዳያት ካብቶም ኣብ ዲክሽነሪ ንብሎ ብእንግሊሽ ኣብ መዝገበ ቃላት ዘለዉ ቃላት ወሲድና ስራሕና ንሰርሐሉ ማለት እዩ። መዝገበ ቃላት ክበሃል ከሎ ተፈላለዩ ዓይነት እውን ኣለዉ። መዝገበ ቃላት እንታዮም? ብዛዕባ ሕጊ ፍሉይ መዝገበ ቃላት ኣሎ። ብዛዕባ ጥዕና ፍሉይ መዝገበ ቃላት ኣሎ። ብተፈላለዩ ብሕልፊ ኣብቶም ካልኦት ሃገራት ኣብ ምዕረባውያን ንበሎ ንተፈላለዩ ኣርእስታት ኣተኪሮም ዝተፃሓፉ መዝገበ ቃላት ኣለዉ። ኣብ ሃገርና እውን ሕጂ ሓያሎ መዝገበ ቃላት ኣለዉና። ብትግርኛን ትግርኛ ብትግርኛ ኣለዉ፣ እንግሊዝ ትግርኛ ኣለዉ፣ ከምኡ ውን ትግረ ብትግርኛን ትግረን ኣለዉ፣ ከምኡ ተፈላለዩ ኣለዉ። ስለዚ መዝገበ ቃላት ወይ ማህደረ ማህደር ክንብል ከለና ከም ዝበልኩካ መእከቢ ስለ ዝኾነ እቶም ቃላት ድማ ተኣኪቦም ካብኡ እንዳወሰድና ኣብ ጥቕሚ ወይ ኣብ ዘፀግመና ነገራት ክርከብ ከሎ ቃላት ካብቲ መዝገበ ቃላት እናወሰድና ንጥቀመሉ እዩ ማህደር ክንብል ከለና ማለት ነው። ቃላት ንምንታይ ይገድሱ? ሓደ ሰብ ፀሓፊ ይኹን ተጠቃሚ ተራ ሰብ ንምንታይ ድልዎ ቃላት ምፍላጥ? ቃላት ደኣ እሞ ብዘይ ቃላት ቋንቋ ክስራሕ ኣይክእልን እዩ፣ ክፍጠር ኣይክእልን እዩ። ንኣብነት ነዘን ዝበልካኒ ሕጂ ወይ ነዘን ዝበልክዎን ነገራት ክንብል ከለና ቃል እዩ። እቲ ናቱ ርባሕታ በብዓይነት ክኸውን ይኽእል እዩ። ንምንታይ ቃል እዩ? ኣድለየ ቃል እዩ። ሕጂ እተን ዝሓተትካኒ ሕቶ ብቓላት ጌርካ ኢካ ሓቲትካኒ። ቃላት እንተዘይህልዉ እቲ ኣነ ዝነግረካ ዘለኹ ወይ ዝብለካ ዘለኹ ነቲ ስኻ ዝበልካኒ ክምልስ ኣይምክኣልኩን። ስለዚ ቃላት ርእሱ ኩሉ እዮም ኣብ ቋንቋ
نابنت انت ريخه طارق الذهب ولا حنتي بزعبا قالات قالاتي كمزي حده هنصه هنصه نمسرح انت يدلينا كلنا هم نفلطو تفعل عليه ناوتي يدلينا انت مالتي يوم زياتهم كم بعل امني حصه سمينتو تندينو كالوس وين يدلينا انت مقبر حده هنصه نمسرح قالات دما حد حسابات ردو زخنا حساب بتم سمعتنا وي ادمتنا وي تملكتنا حجنا اي اندا زينا قنقوا يتقم زلهو سمعتنا نقول كلنا راديو مالتنا اي انببتنا نقول كلنا غازيطا مالتي تملكتنا نقول كلنا دما وي تعزبتنا تلفزيون مالتنا اي نزي اتم كسمعنا زخلو كردونا زخلو بقالات غيرنا اينا اتم كمت هنصا زدليو ناوتي زدليو نقانقوا دما زدليو قالات نخجلص حسابو نخفسس بغبو حسابو نخجلص قالات يدليو بزي قالات قانقوا دارغا يلن كبالي قال صبو قانقوا كاوي دبغس قالات ون بعلم كبهيات تدا فلفيلهم امودعتا ترغم زلو حساب زلو خوني جن قالاتن ترجماتهم فلاطو نغداسي تاي مالتي هو نايت قال ترغم كنفلطو زغبانا انتاي مالتيو نتخنو بلو زغبانا حساب انت دا بغبو زي گلصو خوينوم اتم قالات اب زي معلو ماويلنا يا مالتي انتاي مالتيو بزح كيكدنا حدا قال انت دا نا ابنت متحف امص علي اندحر الكاني انت دا بيرو هيبكا ترغم ناتي نات كان مردد نايتا متحف نايتا بيرون حد ايكونن مالتي اي تسام انا مالتي ترغم نايتا قال ساز ولكان متحف انا ذهب قاغن بيرو سلازي ابتي نايتا قال اترغاغما ويا تحساسبا اي تسام انا مالتي ذا حد قال ترغم ادم مالو بزحت انتي قال هون ترغمهم كلنا نتي حزبي كاب تغرينيا ناو انجليز كاب انجليز ناو تغرينيا قوم ذا امسلوين نترغمينا كن كمزبل خايو نايتا قال ترغم بتم سمعتن انببت زترد خونالو رد خونالو امبر سقيلو اندري رد زي كونو قالات ام حلالفنا اتمل اختناوين بغبو اي محلالفنا لو نابتم كنسمعهم وي كنقرب لهم بدلنا عمولنا نبلهم وي سمعتنا طب اماس ك تقدمي تمصحفكم كنزار بلا دارغا النفس وكف سب تركب وي ما نسوكف غزا تركب زنبرت مصحف يا انجليزنيا بعلى ختمه هر تبل اسك دحر بايت اخابيا تبغيسا سلمنتاي ك نزي متحف زين مدلاو تدليو بغاغسو انت يمسل نير اذا متحف تاريخا نوحيو انت اي تاريخا نوح مبلي انا ابي ايتوبيا نبر نيره او يتماهره نيشتي كله مالتي حجي نجو ابز متا كله وان وي ناب ارترا ابز متا كله وان 70 شواتني مس متاحو حدثب بامحارينيا يلا استماري زبل متحف غيرو كتن ريومو وانت يتغبر الله الى مسحاتك وقرب انجليز انت فلتنا اي فلتني وبلني وما امحارينا يتملكوني ها انجليز دما بزيت ملكو قنقواس كمي غير كاخا نسخ حال كتتنا تخل بلو ومنت يدا هنغبر زبل حساب ينطالي شعو بتو انت ني 5 سنتيم طراز نيرو نزا طراز አምሲኤ ሐደ ሐደ ቃላት ከእክብ ይጀምር ከእክብ ምስጀመርኩ ምስጀመርኩ በትእዋንቲ በትግርኛ ከምዝሎሚ በዚህው ዘሎ መዝገበ ቃላት ዶ ተፈላሊሉ ወለዳት ዶ ናይ መማሪ ጽሑፋት አይነበሩ 77 ነ ዝብለካ ውሑድ ይነሩ ሐጂ ከምዚ ለ እንዳአከብኩ ከለኹ ቃላት ግን ንኽምሃር ንዛምቢያ ኸይደ ኣብ ዛምቢያ ግን ብዙሕ ረክብ teacher self portuguese bila usle znoboru ba al mozambique gele teacher self germany bil teacher self arabic bil teacher self hebrew bil bizu hrakbaw
كون عام كبيج مرنا ثم حفتي بوجر من أبي خير أمريكا خير أو أمريكا ما زب بزب حبرية تات ركب بذي بذ أودي بذ بعد ختم هارد بن كون شعو نظام صحف ذي أ نصحف قاف اللهو نات النفي قرار بمو أبو أب كمبيوتر توع أب كمبيوتر مس توع أب شحنت شعات ميتين تسعة حدن أب سمارا يونيفرسيتي أخبانيرو أنا وين دقرب وصحف نيرو أبس مرا يونيفرسيتي نت صحف كقرب مس إريتريان فور بيس إن ديمقراسي تبهال محبر نيرهنا بأمريكا مس أتومينا مسينا أبس مرا يونيفرسيتي أتأخبات غيرو أتصحف وين بزعم ماس ميديا نيرو يقدر مكا أب إرتراسي ماس ميديا أنتايك مسلا لو دحرنا إنترنت دبليو شعينا إنترنت وثينا هل تغني ديو قال إنيرو كابو نتام صحف أبس مرا خيط ما يكالكون نتام صحف كن ملص كحتى ما يكالكون عادي سابا وفيدة أو حتي ما يعمل حجي أبادي سابا حيالو تشيتو وفيدة ما تم تجارو كم وين إرتراويان أو زنبرو وفيدة ما نجوين كم وخيدو حجي انت يا مدب حجي نت عن نت ترخيبو ما نت عن نت مسترخبة أتي قانقو أنجليزن تقرنان كردو أزخل نتي أتبي قضية مهرة نزد ما يسي أرستي بعل ختم هارد بالقال رخيه ولو صبوق ما يبلو تار استي مخنيات قلات سيتيا انتاي بعل ختم هار حدي كم مهار زدلي تقرين يطرح قرب يفلت انبر كذا مهر تخيليا بزي مخنيات دماء اذا مصحف بتي زلينا اوان ابتي نايم جمرت اوان تسعا كلتانيا دحري ناتنات حدا عمتيا توز اتمدى بيد ما انتاي نيرو نتهزبي ناتنات كابتر رخبه تمرت ما يدليئيو أتتمرت الماء بزرد أقانقها بذبليا تحتيمة ويكاريبا كم تذبل كود ما أزيا عود تخينا بزحات سبات تقيمة بزلم وان هم ذا أنتوا يذبل كايو بعلى خاتم هار تبل مصحف دار قاضي في التزيلن أنا الماء بقى حجوزية مخنياتو أتهزبي كاريبات اللص كجل جل لا بمخالة أنتوا يوين نتايل كان ينيركا أبها جركا خونكا مصحف أبغى أقول لك مسرحين أو سانسين تايو في اللي يزور كايو إذا مسحت زيادة من السعر نرسا أبغى أقول سلزله هو نته زوي زدلي هو ممهاريديوم ممعديديوم مسحت تحفظ إلي أو سأجن كلها نفلت إيناتهم نبرنايو نعم تسرح الصم زبلها نعم زقل قل لهم نجاراتها تسرح نتن ترغب إن جنزب تركب أنتي لذا بعد خاتم هار بحثيرو بذا حضر كثو جرا يا قبل هو تصبو درجة خاتن ببزحيت شتاء مخانوني في اللت كندي كدح كسب زسال سيح تم بتحتقو بذا عندي بعد سبعة تحت مني رقدم نمت بعد سبعة تحتيمو أخلي بيت محتم عتين وبرونا نبتس عن حدا نزل ما أبز بيت محتم سلادس أنكون عدي سبعة خيدي حتيمية سلذي أو بدحري وين حتيم منيرم خونيهم ستة سبعة شح حتيم خوني حجي كابز جمر حجي سلا حجي ببقرب ب عدي سبعة أبزي كم نخوني خيدي كله من البات زمان تحف ون بقانقة تجريت ترجمة وزرو تقع ون بحباركم يهم دالي خمون يركم سلام انت يا حجي ناو تسقاقيرا انت يتسلوا خاقيرا هو اذا بعلقة تمهارت بالمصحف اتناتي التحساس بان تايو نيرو ابي ارترا اسم زبازحو قانقواتات بزهزب زرابو تقرينيان تقرين سلزخونو اتا بعلقة تمهاروين نتوم تقرينيان تقرينيان زرابو تقاميت كاب كونت أتوم مستقرنيا ببزحي ززرابو كم تقرنيا ببزحي ززرابو قانق أتات خمزو بالقوة تقرنيا تقرن سلزخوني بتقرنيا زنبري ناب تقرم مو خطرقم أتي هزبي تقري نتو قانقوا انجليزوين بقى غيرو خراب حلو إيو نيرو تي حساب زيا بعلقة مهار تقري انجليزن ديا لك ناي بعلقة مهار ترقوميا جن كم تيت دليتو أي كونتن، فسيمو بزح كدتن بزح متحفتو إن الله أتي قرب زحسبك عن زخنا متحف
زخانه خوب الکل خو الله نستی تمرتدیو مسکال ازی کردو مسحبت لو زخانه خوی نگن آزیو اربحی وی تقام نگرات زحزتی آنتوم آنقدر تقریز زاروبو با آگیرم تقریز مهارخ الیم آنتوم تقریز زی فلترم با بس انگلیس انگلیسی نیاد فلتر و آگیرم تقریز کتمرت خیلی زمان صحبت بار کل تا تقمی ربحی زلوا حده تقریز کن مهار لان خیلی نه انگلیسی ندهره خیلی نه انگلیس زین دخون نرمانی بس تقریز آگیرنا انگلیس کن مهار نخیلی نه سلزی نی آب آنقدر تقریز حب از تو از آخه تقبر تصفق تقبر ندهره حدی كان محجيجن تصفى بوزو حيكون رايت بو كم دايما تحت تحتمكم مالو وسقا بحجي شدشتين مثلا ني مساء مستناي تقري شدشتين دلو عقن تصفى قبر ابزو قرابة ابزو خلطة عمت ابزو عمت حاد خلطة مصحفتي بيزو بلو مصحفتي كوز تصفى قبر سلامتات قنقوات قدس قانقاد آمو کم تان توی زبر نیو اندهر حادثه قانقا وی بگو تزاریبو دلیتو خرکب آب تمرتدیو آب زخرو بس حفدیو مثبت آتودیو قانقا اندهر ذکر کوین بهلف قانقا انگلیس بزلمی ازیو نت هزبی وی نتوم بهلف من سیات نه قدای خت گیش کن لخا ترجمه لیکت بله خا اب ایرپورت خیر که اب ایرتراون تون که اب ایرپورت گاش خمس خاله به انگلیس نده ارتداریب که ولا اب سرح خاون تقامی آنکه انگلیس نده ارتداریب که آنکه سرح نیم رکاب عدل خاون سفیحیو سلیز اب هجر نه خی طرفه آنکه انگلیس نده ارتداریب که آنکه وی آنکه نده ارتملق که آنکه نی سرح عدل وین لکه بو بوین نات که عبیت نات کا مورالوین کبی بله مخنی اتو حادثه هند قانقات راه اندهر زملخ کوینو حادثه بی هم تفلتو اربعه قانقات زملخ سب نه اربعه سبات سرحت کسر حقیلی ما از سبزی آبی و تو آم منابر او آزیو صبح منابر خن برخیلی با آبی ادما نهگرون نهزون کجلگفیلی مخنی اتو اتی قانقات زملخ اندهر کوینو بدعوا هگروین انتخانه بگو کرد خیلی زبال ریتای زل نسل ازی زیاد سگرینیا وین کامو صحیف الله خون مسخال مثل انتها مسحف زیاد آلا سگرینیا بسرعه زبال وین اتی آنکو سگرینیا بذحت تفلت وان تو مرام رولون الله خم کم ناتی ریتو سفیح آنکوای بقعت الله آنکوای بتو آنکو وی بسگرینیا کت قدم تخیل کت کتمسگن تخیل كنت عرفت خير كل وقت قبره له التخيل قانقاي سلازي ازي قانقا تغرينيا وين رؤسو حدا حدا وين رمز قبوم زبلوم اني الله وناو انت عيسي رمز قبوم زبلوم قانقا تغرينيا نهنا خلنا ناسي نمن تاينا ناي كال نت زبل الله ملقح زبلي ملقح كم تفلطو تسوا عالم ملقح نرؤسو ابعدا يزت وكا اب ادام تاو دم ما انتای مال یوتیوب ادام تاو اتات لک حخیا قال انت در اتوم سمعتنا انببتنا زیر دعوا خوینم اتی بزح گزیه وسیدنا تدلانالو صحف بزح گزیه وسیدنا وای کم گازیت انیاتات کابه سمرا تگو عیسکوم نو وح بوتا خید کا تدال خالو اما اتات لک حخیا قال اتی دو سمع که هزبی دیر دعا اندحر خوینم ات ادازیم ادا خمتي جنزب تلك إخا جنزب تخوف لي يكون نابنا يقانق ادا خبيدي أنتي خذت محلال فوت تحاسبه مال أختي بجبو نابتم كم محلال فلهم زجبوهم سبات أي بس إحنا اللهم على شيء سلذي أدو خبيدي بستغل متن بار أب مال أختنا أب مدرع أب نسمع اللوان أنتي حفاش بدسم عم دسم عم قالت زرد عم قالت ترجمهم زفلت عم قالت اندهرت تقيمنا أتي مال أختنا بس إحمالتي نبتي ندلي هذا بي. سلذي نايك على ربحة ويتغمي بزحيه بلاني. هراي أبزا مسحفكم ترى أتمليسنا درجة نسريت نصفت ناي قنقوة حقاز زغونة ويدما نوح قوانات أبا تقاقمو أنا ببقو أنا تنبابهو ويدما تي
كندمو تخلنا ساحتوين بوغوغي نبلوم نجرات الو بعبي دما توم مانتا ترغم زلوم تتسعين زولونا لومو سلامتاي كنزا متحف زيئة أدالي خما كندي جزيخ وسيدة إذا متحف زيئة تاريخة نوحيو تسوال من دايو نوحي تقبرو مثلك توم تحفتوين كلهم دارقات تقبرو يوم حاجة قال كتسمع خلقها أبزها اللقاء الليخ فأوتوبوس كون أما كنا وين حاجة حاجة كذي دوج كانت تحفظ لله ليتو وين تقونا حساب كان دحر مثيكا بيرون ورقة دحر اللي تتحفو ميها حانتي قال ان دحري سميع خايا اما شعون شعون تدي تحف كايا فالسيم كان تسبعي ايت مسأل كاني ايت ذكران دمانا حجي زي اتهم ابي امريكا خلقو خيترفة زو هالو الكومي مزح عمتا زو صديم جن ولا ابتم اتووين صحيفه اللغو از مصحف زي بزح كابزي زلو نلا عليك سفح مخالي جن بسي زلو ننا حترات كزي امو دما نمجمري نمان اسعات نمجمري يا اكل يسلا زبالكو يا ودي اي ذلقو مبر كوسو خلو مخالي زبال نقر اللغو سلازي از مصحف زي نخسرحا نعا اترح دخلت عمت خوون ودي اجن كال اسرح اندات اسرحي كمزن كمزن جن اتم تاكو بقالات كمي جيروم بسرعات وي بتزق بقوم اكاما متاع يقمتو تمساس على خطب الكل حجي بزح قذية سبات مثالي هررتا الكا دليت هنتايا هررتا نافقوت زبلو لو كنت احف كلنا اب كندي نافقوت نبل معاسينا نافقوت نبل معاسك هررتا نبل زون قالات زيوم ازيوم كندرس كنصحف بحلف مدارك نقرب كلنا معاسينا هررتا نبل معاسينا دليت نبل معاسينا بهجي نبل معاسينا هنتايا نبل زبلو ببزحي قالو تقرينيا اتخايو ازي سفيش زبل كوين ابنتنا عشا زبل اندهر تماسا سالخ تقور اللخونك بزحات يبزخور عشا هلاي عوان داندي زنوب كلا زبلو مليئ مالو سلازي اتو قنقوا تقرينيا مسارك مسارتو اتي تقرينيا ازي سفيح قنقوا يوجن جزيرة خيبنا انت دا تتقيمنا اللون سريحنا اللون بزمخنيات نتي قوانقوا خن أبي نخيل بعبي إدما أتوم من سياتنا كم تعن تيزو الكوي زينا ندحري نهال لو كاتلك إخا أبعد إخا تاتو إدا دما بحصيرو زازو الكوي أنت أتعدا أتي زدخم كالو نجر نتحفاش زبي كتردو أوي كتزاربو بحرشا مخني عديو بالتفالة ليو بداي ندحر خي تردو أول سيو كسارا مالسيو سلزي أتوم زقبو أمك علات أبزق بهم كانوا علومي قبائل ذي. طب من الوقت زي أن ونا لوا كلتي أن تحنتي أتصحفة أتقبل دبلي أتصحفة زي كونه أتصحفة عن زملكتي تحنتي كلات إنجليزية بتكبر ولا لا زي أون زمن أو مزج بق كلات إنجليزية جمرتي أتقبل كلن نبقون قاعدة تقرأن سلمتي أرنفابيلين تانيهم. تناي صحف تمكرهم كم عسيز بكاس ابي وانجلاويت بيتا كريستياني صحف جميري وانجلاويت لتراويت بيتا كريستياني ارترايو ملف سلام زبها الغازيطة عنيرو تذكرو تخون ات غازيطة عتي ابها قرناتي بعدميو زعبي ايو حجي مس ابوي قشم باي بتزغ زبالو تذكروا ميها مسحف قدس موداتا غصو تتحزو يوم مسوم ناي ترغم صراحه سرح نيره يريني نيره منشت نيره او شعو ابتا ملك سلام بزح صحف نيره غير ما كايو ابي حبرت بحال غازيطا زوم بررت ديسكوتات بحالو بزح تصحيف نيرو بامحارينا أبي حبرت دارجا شو عاد تدي شو منت كل سل وسيو بدأ بعدهم بررت ديسكوتات زبل قسم وين حدا حدا قسم له ولا حد جون كم تعلكم قلبل بدأ بع شجرة تقدم هلو أو سلذي مجمر تاناتي سنة حف أو إنجلاويت بيتا كريستيان إرترايو كابو جن نخمار نظام بيا خيده
أب زامبيا حجي أب سنة صحفي أتي بوتا أفريكا لتريتشر سنتر إذ بال سنة صحفن غازيتاني ناتن سئلتاتن أو نمهار نيرا نيرناغن أبي زامبيا أبتي ناتاتوم لايبراري سها نشتيا خاوين مبر داغ هامارشولد إذ بال ودو سويدين نا يو إن صحافي زنبري بسومو أبي لايبراري لو أب زامبيا بزعبا إرتلا أو بزحمة صحفت رخيبة أبس مرا منهم زي نبري كابزوم صحفت شعو خنبذ جمر قالي أمون كاوز أي كتقلب جمر شعو بزعبا إرتلا نبورو صحفات كابزي أبس مرا زنبري خوم عبيو كاون أمريكا مسكربو أبال ناي حفاشو دبات كوين سرح سلز نبوركو مصحفتي ناي كميدا بزحمة صلنا نيرو مزقبا على ديو كالو صحفات ديو نعوين نعنا ندقز أنا نترف نزرقو حوين نيرنا حجي بزي اتي ناي سنة صحف دليت أبناي بوليتيكا وي سنة صحف زداله هو ويزقر بزح كصحف زبقة سنقن ناي قده هاقري أب زامبيا خلوه اتنا ارترا نقر بزحي صحفات رخيبه دحرای که او ابزی مسمت آخوی نقل گلاتی از مثل تسعان اربعتنی مثل یعنی جون کرد میون مال علاس نیره اب کابیتال حد خلته معلت دیگه لاستوم رهیب نیره بذار با تئوری of the press زبیل نای ماس میڈیا وی مرخه بزحت اب هاگرنا انتای مسند دبلیم که او گنا به حداسی ارترا نقل گلات سندازی نه مسمت آخو خبر آمریکا مالاتیم أب زغل تعمت قل قلت جوار كله وام بزح الصحفات يصحيفة بزيادة أبي جزي وراروين وين بزح بزعبا أفريقيا دوباتن تاريخ طيب الزبل الله بإنجليش وين 50 years distortion of Eritrean history proven failure دبل أبروفايل زوس الله أب حدث إرترا وين بزحهم وزيهم بحلف أب تجزي ورار ثلاثة زوم صحفات اليوم أزيم كم أنا زريه بزحات سبات وين مخنيات حدا وانا ويان يمنيرم تي مثل صحفاتهم مثل ناي جيوغرافي قرص ناي ارتران ناي مجزأتاوي وعلات اللو مجزأتاوي ماب اللونا او كارتاتات ثلاثي كم زعينة مثل تي صحفات هو اب زغربا بزيون اب غازيت احداث ارتران وقوم قوازم الكات بستفالة لي عنكسات سنادو هم بروفيسور نلومي بزخن زازمينا كالي قزيه تراخيبنا أب غصو نهار استي كنزات تسفا قبر مزايخون بمؤكون زيادة أوركتو تقوبروخات بعل مولو تسفاي داقيمة بسم تخطاتلتي مسكنوكم يغنيل يغنيل لي أنا وين كبرتي هذا لي زي خبركم تخطاتلتنا مس بروفيسور يمان قرماتين زكاين نعلال بزن زازم كملون بحالو تحستوخن راهبينا كساب شعو برخو كنين